بكري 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 हम पत्थर नहीं खाती वो ये लो दो हेलो हेलो زيادة كيلو زيادة اوردو اوردو هلو وايو बेबी है उधर बेबी वो छोटी बकरी देखो उधर बेबी देखो बेबी बेबी ايه ده ميكائيل اجو ميكائيل ميكائيل उधर देखो बेबी ميكائيل उधर देखो बेबी वो देखो बेबी इब्राहिम के पास ओ उनशिट उनशिट ميكائيل وہ والی دیکھو چھوٹی والی ميكائيل وہ جاتے وہ دیکھو وہ چھوٹی والی اسے کھانا دو گاز دو شباش شباش بات مانتا ہے ہم شبا وہ ماما پاپا لکھ لی وہ بھی کھا رہے نعم نعم
اوه